مستر بن شخصية كوميدية أضحكتنا في مواقف طريفة كثيرة. جسد هذه الشخصية الممثل البريطاني روان سيباستيان، ولكن في العراق ظهر شاب يعمل شايتشي يحاكي ويقلد مستر بن البريطاني الأصلي باسم مستر زيكو، وهو من محافظة كربلاء. قدم مشاهد كوميدية رغم الانتقادات التي طالته، وظهر من داخل منزله الغارق بالماء بعد موجة الأمطار القوية وهو يناشد ويطالب براتب رعاية اجتماعية لمساعدته بسبب ظروفه المعيشية الصعبة. اسولف لكم قصتي واني ما اسولف ابد. قصتي هذا الشخص ابيع شاي ومعيش اهلي، الحمد لله والشكر. هذا حالي، مطرت، هذا بيتنا غرقان، غرفتي غرقانه. ما اريد بس شيء هو حقي، حقي انه عندي رجلي معاقه، رجلي سقط. اريد حقي من الدوله، ما اريد شيء، لا اريد بيت، اريد حقي، هو حقي اريده، لا اكثر ولا اقل. هذا اللي يزرع الابتسامه عليكم مستر زيكو. هذا حياة المشهور البسيط العراقي اللي بيته غرقان. اكثر من مرة رحت للمحافظ، يوميا مأجلين اسبوع، شهر، سنة. بال 2017 لحد الان راتبه هو مال رعاية.